راستے گپے کی دنیا کسی پادار نبی ماں کی دنیا یاد کگیں علامہ یک روچی سفر کنے روئیں ماں درستی دنیا مہمان ہیں مسافر ہیں ودیک ماں سفر کنے پشتا لاتی یاد پشت کپاں لاتی گپ پشت کپاں مرگ ہچ انسان بد دعائی نہیں بلے درانڈی ہی مرگ در ملکی مرگ سک گرانے کہ وقتی کہ مردوں وفات بکن سفر بکن بروت ای دیدار کنوک ای کوپک دوک ای مکہ مات ای عارپیں پیت ای بانو کے گہار ای نونو کے چوک ای کسانی ہمبل ای کوپک داد کت مکنا ای دیدارہ کت مکنا اوتی مکہیں ماتے وتی سرزمین وشپویں ہا کے چیرا کلکنگ مبیت درانڈی ہا کلکنگ بھی یہ سک گرانے درانڈی یہ مرگ سک گرانے جس کا ہما براتاں ہما سنگتاں کہ درانڈی ہا کپتگاں در ملکا کپتگاں بیمار باں بزگ باں بحران باں آہنی ماتانی آہنی براتانی آہنی سنگتانی چی حالے کہ گڈی دیدارے کت نکنا یہ ہوتی کوپگا دات نکنا بس آہنی کرا پشت کپاں ہما یاد ہما درد ہما گپ یار سک گرانے درانڈی ہی کس درانڈی ہا وفات مکان کس درانڈی ہا کل کنگ مبیت کس وتی ماتے کٹا وتی گل زمین ہے کٹا وابک بھی ہمودا کل بھی ہر کسی ارمان ہے